اوهان جا عاشق هزار آهن، اسان جي ياري قبول پئي شل. اوهان جا عاشق هزار آهن، اسان جي ياري قبول پئي شل. اصل کان آهيان اوهان جي ٻانهي، اصل کان آهيان اوهان جي ٻانهي، هيء بندي بيڪاري قبول پئي شل. هيء بندي بيڪاري قبول پئي شل. نصيب هن غريب جا حبيب آهن اوهان جي هٿ ۾. نصيب هن جماعت جا حبيب آهن اوهان جي هٿ ۾. بڻيو ڪنيزڪ اوهان جي در جي ڏيان ٻهاري قبول پئي شل. اداس اکڙين سوا تو سهڻا اڃا ته ڪنهن ڏي ڏٺو ئي ناهي. اداس اکڙين سوا تو سهڻا اڃا ته ڪنهن ڏي ڏٺو ئي ناهي. جهري جهڄي پئي اوهان جي سڪ ۾ هيء دل ويچاري قبول پئي شل. هيء سنگت ساري قبول پئي شل. منهنجا مٺا ڀاء، ڳالهه ڳالهه تي اچي ٿي وڃي. مديني جي سائين هڪ دفعو اصحابن سڳورن کان پڇيو ته اوهان منهنجا آهيو اصحاب، ٻڌايو ته منهنجا احباب ڪير آهن؟ اوهان آهيو اصحاب، احباب ڪير آهن؟ سائين اسان جو اسان اوهان جي مٿان سر قربان ڪيو بيٺا آهيون، ٻچا ٻار قربان ڪياسين، اوهان جي ڪري اسان وطن ڇڏيو، اوهان جي ڪري اسان پنهنجا گهر تڙ ڇڏي ڏنا، برادريون ٽوڙي ڇڏيون، دوستيون ياريون ٽوڙي ڇڏيون، اي الله جا محبوب اسان مديني جي سائين فرمايو نه اوهان جو به شان آ، اوهان منهنجا غلام آهيو، منهنجا صحابي آهيو، ليڪن منهنجا احباب ڪير آهن، منهنجا ڀائر ڪير آهن؟ عرض ڪيوسين اوهان ٻڌايو. منهنجي محبوب فرمايو، اوهان ته مون کي ڏٺو، اوهان منهنجا معجزا ڏٺا، اوهان منهنجي پياري صورت ڏٺي، ايمان آندو، ٺيڪ آ، اوهان شان وارا، ڀلارا، اوهان کي رب ان جو اجورو ڏنو آ، ڏيندو. پر منهنجا غلام هو، منهنجا ڀائر، منهنجا احباب اهي هوندا، جڏهن مان دنيا کي زار ڇڏي هليو ويندس، ان کان بعد ۾ ايندا، ايندا اڻ ڏٺي مان رسول الله جو ڪلمو پڙهندا. نه انهن منهنجا معجزا ڏٺا، نه انهن منهنجي صورت ڏٺي، اڻ ڏٺي مولوين جي چوڻ تي ڪتاب پڙهي منهنجي مٿان ايمان آڻيندا، عالمن جا واعظ تقريرون ٻڌندا، اهي دعوتون ڏيندا، الله وارا دعوتون ڏيندا، انهن جي دعوت تي اڻ ڏٺي منهنجي مٿان ايمان آڻيندا، منهنجو ڪلمو پڙهندا، منهنجو ميلاد ملهائيندا، منهنجون محفلون ڪرائيندا، منهنجو ذڪر ڪرائيندا. اي منهنجا غلامو! اڻ ڏٺي ايمان آڻي، ڪنهن جي هٿ ۾ جهنڊو هوندو، ڪنهن جي هٿ ۾ جهنڊي هوندي، ڪو پنهنجي گهر تي جهنڊو لڳائيندو، ڪو ڪهڙي خوشي ڪيئن ملهائيندو. منهنجا غلامو! انهن جو ايمان سبحان الله سبحان الله اڻ ڏٺي منهنجو صرف معجزو ٻڌندا ته ٺري پوندا، سبحان الله سبحان الله چوندا، حالانڪه انهن مون کي اڃا ڏٺو ئي ڪونهي ڪو، اڻ ڏٺي منهنجا گڻ ڳائيندا، منهنجو ذڪر ڪندا، منهنجون تعريفون ڪندا، مون تي صلاتون پڙهندا، منهنجا غلامو! شاهد هججو، قيامت جي ڏهاڙي اڳ ۾ انهن سان ڀاڪر پائيندس. اهي اوهان آهيو، اسان آهيون. اسان آهيون جنهن کي محبوب پنهنجو ڀاء سڏيو آهي. هونء ته اسان پنهنجي محبوب کي ڀاء جيئن ڪونه ٿا سمجهون جيئن ٻيا ٿا سمجهن، پر هي اسان غلامن تي شفقت آهي. محبوب جي مهرباني آهي جنهن اسان کي پنهنجو امتي ته آهيون پر ڀاء به چيو. اي منهنجا ڀائر! قرب ڪيڏا ٿي ويا، هي خواب هو نه خيال هو، ڪيئن سڏي ڀر ۾ ويهاريون، توڻي فقيري حال هو. قرب ڪيڏا ٿي ويا، هي خواب هو نه خيال هو. ڪيئن سڏي ڀر ۾ ويهاريو، توڻي فقيري حال هو. پيارا مسلمان ڀائرا! هي سندن مهرباني آ، سندن شفقت آ، جو فرمايو، اهي منهنجا ڀائر ڀائر آهن، جيڪي اڻ ڏٺي ايمان آڻيندا، مون سان محبت ڪندا، مون سان پيار ڪندا، منهنجا معجزا ٻڌندا، ٺري پوندا، خوش ٿيندا، ميلاد ملهائيندا. اي منهنجا غلامؤ! جڏهن اهي مون کي ياد ڪندا، انهن مون کي ظاهر ته ڪونه ڏٺو آ، پر جيڪڏهن سردار محمد عالم خان سندس ٻچڙو شهاب الدين راڄ مون کي ياد ڪندو ته مان انهن وٽ روحاني طور پر انهن جو پروگرام ڏسڻ ويندس. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير. اهي جڏهن منهنجو ميلاد ملهائيندا، هيڏا خرچ ڪندا، هيئن ڇنا سينگاريندا، تنبو گهرائيندا، جماعت گهرائيندا، لنگر هلائيندا، مان مديني کان روحاني طور پر انهن کي ڏسڻ ويندس. شاباس ڏيندس، انهن جي اڱڻ تي مان جلوه افروز ٿيندس، تڏهن چوندائون ته لک مبارڪ مومنو، لک مبارڪ مومنو، اڄ ڳوٺ عالم خان تي سرهاڻ آ، پنهنجي هن ميلاد ۾ آيو محمد پاڻ آ. لک مبارڪ مومنو اڄ پٺاڻ ڳوٺ تي سرهاڻ آ پنهنجي هن ڳوٺ ۾ آيو محمد پاڻ آ. رحمتن جي بوند ساري رات ۾ وسندي رهي. عرش تان اڄ نوري ملائڪ هن تنبوء ۾ آيا لهي. رحمتن جي بوند ساري رات ۾ وسندي رهي. عرش تان اڄ نوري ملائڪ هن ڳوٺ ۾ آيا لهي. جلسي ۾ جبرئيل آيو، جلسي ۾ جبرئيل آيو، سهڻي عربيء ساڻ آ، پنهنجي هن ميلاد ۾ آيو محمد پاڻ آ. سبحان الله صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. پيارا مسلمان ڀائرو ڳالهه پئي ٻڌايم ته جبرئيل بيهجي ويو، جبرئيل رڪجي ويو. سائين ڪريم اڳتي هلن ٿا. جبرئيل عرض ڪيو منهنجا محبوب مون به منهنجي به وڏي عمر آ. وڏو عرصو مون گذاريو آ، سڀني نبين کي مون ڏٺو آ، انهن جا علم، انهن جون طاقتون، انهن جا معجزا مون ڏٺا، پر سائين توهان جي شان جي مون کي خبر ڪانه ٿي پئي. ها سائين، منهنجي سمجهه کان ڳالهه پري. اڄ تائين هن سدرا کان مٿيون هيٺ نه آيو آ، هيٺ وارو مٿي نه ويو آ، اتي پيغام ٿيندا آهن، اتي ڳالهه ٻولهه ٿيندي آ، اوهان واقفن وانگي مٿي پيا وڃو لامڪان تي، اوهان جي شان جي حد ئي ڪانهي. حد ئي ڪانهي منهنجا سهڻا اوهان جي مرضي آ. معراج ۾ جبرئيل سي ڪهني لگي شاهه امم تو ني تو ديکي هين جهان بتلائو تو سهي ڪيسي هم روح الامين بولي ڪي اي مهجبين تيري قسم آفاق ها گرديد ام مهر بتا ورزيد ام بسيار خوبان ديد ام ليڪن تو چيز ديگري. منهنجا مئو آفاق آسمان ڏٺا، زمينون ڏٺيون، نبي ڏٺا، مون حورون ڏٺيون، غلمان ڏٺا، ملائڪ ڏٺا، مگر مان جبرئيل اڄ چوڻ تي مجبور آهيان ته توهان شيء ٻي آهيو. توهان جي حقيقت کي ڪو سمجهي نه سگهندو ته منهنجا پيارا نور هيا ان نور جا تڏهن ته مٿي هليا ويا. تڏهن مٿي ويا ته سائين جي حقيقت اصل نور آ. پوء بشري لباس ۾ آيا. سو به گهڻا لباس هئا؟ 72,000. گهڻن پردن ۾؟ 72,000 پردن ۾ ڍڪجي آيا. خدا پاڪ ڍڪي موڪليو ته نه ته ان نور کي اسان ڏسي ڪونه سگهون ٿا. جتي جبرئيل جا پر ڪم نه پيا ڪن اتي اسان جون اکيون ڪٿان ڪم ڪن ها. 72,000 پردن ۾ خدا پاڪ ان نور کي ڍڪيو. پوء رب ڪريم 12 ربيع الاول جي رات موڪليو. اما ثوبيه ٿي فرمائي، اما ثوبيه منهنجي محبوب ڪريم کي ٽن خوش نصيبن خدا جي ٻانهين پاڪ کير پياريو. پهرين اما آمنه پوء بي بي حضرت اما ثوبيه پوء اما حليمه. اما ثوبيه ٿي فرمائي، جنهن رات مديني جو مير دنيا جي تختي تي اچي رهيو هو، جلوه افروز ٿي رهيو هو، مان گهر مبارڪ ۾ هيس، پهريون ڀاڪر مان اما ثوبيه منهنجي محبوب ڪريم کي ڀاڪرن ۾ ورتو، مان پنهنجي هنن اکين سان ڏٺو ته رسول دو جهان سائي چادر ۾ ويڙهيل ها. ابا دنيا ۾ ٻار ڪپڙا پائي ايندا آهن، اگهاڙا ايندا آهن ۽ سڄي گهر جي کڻي ننڊ ڦٽائيندا آهن. وان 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 گهر اٿي پئي. اما صوبيه ٿي فرمائي ته جڏهن راڄن جو راڻو آيو مون ڀاڪر پاتو ته سائين مرڪيا پيا. مرڪندا آيا. پيارا مسلمان ڀائرو! فرمائي ٿي منهنجي محبوب جا زلف وڏا ها. ٻار ايندا آهن انهن جا وار نه هوندا آهن. ڪو هڪا دڪا ٻار نه هوندا آهن. سائين جا زلف ۽ فرمائي ٿي ته باقاعده وچ واري سينڌ نڪتل هئي. سينڌ وچ جي مديني جي سائين جي سنت آ. هيڏانهن به زلف ها هيڏانهن به زلف ها. منهنجي محبوب جي چهري تي زلف ڪرن پيا. هوا لڳي پئي. معصوم هٿن سان سائين پنهنجي زلفن کي هيئن پيا ڪن ته مان پئي چوان ته هر هر ڪرن ٿا رخ تي، هر هر ڪرن ٿا رخ تي، اهي زلف تنهنجا ٺاهيان. تڪليف تون ڪرين ڇو، مٺا مان ويٺي جو آهيان، هر هر ڪرن ٿا رخ تي. اڄ ڪاڏئون هوا هلي آ، تنهنجي سينڌ ڊاهڻ. سليمان جي هجي اڄ، سليمان جي هجي اڄ، ان وٽ وڃي مداهيان. هر هر ڪرن ٿا رخ تي. ماڻهو هزار حجري اسود چمڻ وڃن ٿا. ماڻهو هزار حجري اسود چمڻ وڃن ٿا. پر مان ته محبوب تنهنجي رخ کي چمڻ ٿي چاهيان. هر هر ڪرن ٿا رخ تي. سائين ڪريم آيا سائي چادر ويڙهي پئي آ. زلف وڏا وچ واري سينڌ نڪتي پئي آ. اکين ۾ ڪجل پاتل آ. اکين ۾ ڪجل پاتل آ. سائينء کي مون بستري تي آلايو. مان ڪا شيء ٿي کئي، هيئن کڻي وري جو نهاريان ته آمنه جو لال سجدي ۾ آ. آواز پيو اچي رب هب لي امتي، رب هب لي امتي، منهنجا مولا منهنجي گنهگار امت جي توکي پارت آ. منهنجي گنهگار امت کي معافي ڏجان، تڏهن چوندا آهيون اسان عيبدارن جي گندن گنهگارن جي پنهل تو ڪئي پواري، نه ته هئاسين ڏاڍا ڏوهاري. اسان عيبدارن جي، گندن گنهگارن جي، پنهل تو ڪئي پوئواري، نه ته هاسين ڏاڍا ڏوهه اوهان جا عاشق.